روز یہ شکر خدایس کو مارکیٹ روز یہ ٹھیک ہس بڑا اصل روز مارکیٹ بیچ دویم کتھ یس روڈ روز یہ ٹھیک ہس پتن وری وچ روڈ و بلاک مال گو سوری خراب منن مزوت ایک سات مال ایک سات ود مال یت 10 گاڑی اس کھپت تا تو 20 گاڑی تم سے کو مارکیٹ ڈاؤن پر آواز بی 10 گاڑی تمی وجہ کو پرس اس نقصان اس یہ شکر خدایس کو یہ روڈ تے ٹھیک ریٹ تے انشاءاللہ ٹھیک ہس یہ سب اپیل کرا گریڈنگ پہ دیو خاص تر دھیان ہس گریڈنگ اس ٹھیک انشاءاللہ ریٹ تے ٹھیک گریڈنگ اس خراب ریٹ تے خراب ہس اس میں کرا پر زور گزارش گریڈنگ پہ دیو توجہ گریڈنگ کرو ٹھیک انشاءاللہ ریٹ تے انشاءاللہ ٹھیک بکین کیا سچ گسا اصل مال اگر اس اکھت 5 دن 900 800 ساڑھ 900 ساس تے گسا ہس رول چھ گسا 550 700 450 کنجی چھ اگر سن اٹھ بول اس 650 تے گسا رول اس پر پوری گسا انشاءاللہ یوس چھ بس ٹھیک امید کیا امید اس ٹھیک لگا یم پر سن داوز تے مچ تھوڑی یوس اس ٹھیک انشاءاللہ یوس ٹھیک اس اگر چھ مال چھ کمی یت یس کس 500 اس تشن یار یوس 250 کی سو تشکیش تے گو امید کم اس رورن گو یس کس 500 کرم تشن یار 250 اس بی چھ اپیل کرا اس گورنمنٹس ایک زن نفر گھن تم رٹن یہ بروہ کال تم رٹا روپیے کلو زر روپیے کلو ات مز گروس فائدہ واتان ونکس اس زن نمبر گھنٹہ زہ ہاتھ روپیے کن زن نمبر زہ ہاتھ اکھ شیٹ یل کہ تم نمت روپیے پیٹی گروس بچان ات ات لاگت آپ برابر پیسہ لاگت ات برابر برائے وزن لاگت برابر کرانے ایل جی صبح گزارش ات کن دیو توجہ اس زن نمبر ام کٹان ایس ایف او نیران امس گریڈنگ تک ٹھیک گھان مارکیٹ تس ملان ٹھیک بس یہ گزارش یہ ریٹ اصل مالس 900 باہ شیت روپیے اس زن نمبر مال تک کہیں ریٹ سہان یہ زہ ہاتھ روپیے تک زہ ہاتھ دیں گاٹ بتھ کیا بیسان کسان یہ اپیل کریں بیس اکہ پھر کم سے کم اکس نمبرس مالس من ترین زن نمبر ست کی سہ گا زن نمبرس مز کن یہ کسان اپیل کر تم پہ تک مجھے سدھار ایکچوئل تم تک گھر پریشان گھس تم مال ترا پتھر کھاتن مزہ نیران یہ شیت پرسنٹ زن نمبر ام آٹومیٹکلی تل بران ات پہ یہ زن نمبر تاکہ سزرا ما گھر مگر بتھ خریدار مال نا امس گا نقصان کیا گانا یل خریدار مال امس گا نقصان بس گروہن بہت اکہ پھر اپیل کر کم سے کم کڑو زن نمبر تھی الگ یا کرو ڈسٹرائڈ یم سوزو مارکیٹس امس سو مارکیٹ گا خراب بیس یہ ایران ایپلز آئے امس گئی سنس ٹونٹس 300 روپیے گئی تقریباً مارکیٹ ڈاؤن ایران کہ وجہ سی اس گورمنٹس ایل جی گورمنٹس یہ اپیل کر ات لگائن سا ٹیکس اس ہکو نا کی ٹریڈ ون بند کر لگائن ٹیکس مالس یہ ایل جی حکومت بڑ شکر گزار یہ رود نیشنل ہائی وے رود یہ ژوہ گھنٹہ اس یل ات مجھے بڑ شکر گزار کیا بڑ شکر گزار وچ اس بدقسمت یہ اس گومت 70% مال خراب سہس ونکس پریشان کر پیسٹ سائڈ ہکو نا ون کہ کمپنی بنا دوا غلط کمپنی اکھ نمبر دوا بنا پہ اس کمپنی دوا دان یہ روزان سٹاک یہ کیا روزان سٹاک یہ بنان غیر معیاری پہ یہ کسان امس لگان دھوک کیا لگان امس دھوک مارکیٹس مز گھان کیا گھان امس مارکیٹس مز گھان یہ انان یہ دوا یا تر لیبل تم بدل لاگان یا سو ٹور وری بروٹ بنوت تمس ایکشن گمس کم تمس سب لگان دھوک کسان ہیکن یہ چیز ہیکن کس پہ گورمنٹ ایکشن نی توتان روز یہ